کیچ ءِ دمگ بلیدہ ءَ نشہ ءِ سلکاری ءُ نشہ کنوکانی علاج ءِ درگت ءَ مہلوک ءَ سرپدی دیگ ءِ بابت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ دلگوش کنیں کیچ ءَ چہ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ ضلع کیچ ءِ دمگ میناز بلیدہ ءَ گوستگیں روچ ءَ انسداد منشیات کمیٹی ءِ بند ءُ بوج ءَ وش اتکی مراگشے برجم دارگ بوت۔ وش اتکی مراگش بلیدہ زامران ءِ جاہمنندیں نشہ ءِ آماچیں 400 مردمانی تربت، کوئٹہ ءُ کراچی ءَ علاج سرجم بوگ ءَ پد بلیدہ ءَ واتر بوگ ءِ وشی ءَ برجم دارگ بوت۔ انسداد منشیات کمیٹی زامران ءِ سروک حاجی برکت بلیدئی ءَ گشتانک دات ءُ گوشت۔ کہ مرچی علاج کتگ ءُ اتکگاں، اے و نوں عہد ءَ بکناں، اے و نوں وعدہ ءَ بکناں، ایشی پیمان ءَ بکناں کہ ما نوں ایشرا یلہ دیاں اور ہما کہ مئے برات، ہما کہ مئے سنگت کہ ایشی ءَ چہ بچتگاں، ما ہمے جہد ءِ توکا وتی رول ءَ پلے بکناں ءُ ہمراہداری بکناں ءُ آہانی علاج ءِ واسطہ رضاکارانہ طور ءَ بیاہاں کار بکناں۔ اور اے واجہانی کہ علاج کنگ بوتا، اے علاج انچو کہ ڈاکٹر صاحب ءَ گوشت، اے انڈور کہ علاج ہیں صرف یک ماہ ئیگ ایں یا زیادہ سے زیادہ 2 ماہ ئیگ ایں۔ ایشی آؤٹ ڈور ٹریٹمنٹ کم از کم 1 تا 2 سال چلی۔ اے شمئے ذمہ داری بجائے کم بوگا نوں گیشتر بوتگاں۔ شمارا ایشانا سوسائٹی ءِ توکا یک شریں عزتے دیگی ایں، یک شریں مقامے دیگی۔ انسداد منشیات کمیٹی بلیدہ زامران ءِ نیمگ ءَ وتی ہرچ ءُ درچ ءَ ہلندور ءَ ہم مرچی یک ڈرگ سنٹرے بحال کنگ بوتگ۔ ہاودا نشہ ءِ آماچیں مردم علاج ءُ چار ءُ ٹپاس کنگ بنت۔ سرفراز شاہ، وش نیوز، بلیدہ، کیچ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔